میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ تو اس پیارے بھائی کا کمنٹ آیا ہے کہ کبھی ہمارے کمنٹ پر بھی ویڈیو بنا لیا کرو، تو کیوں نہیں، انشاءاللہ۔ تو ایسے اگر کوئی بھی بات پوچھنی ہو تو آپ کمنٹس میں پوچھ سکتے ہیں۔ تیز بخار ہے میری دھی کوں اڄ۔ اڄ ڄنگھیں درد ہے۔ ڄنگھیں درد سی، ہاں۔ ڄنگھیں درد سی، او کیا کرے بندہ؟ اودی پیر تے جھٹکا لڳدا کھڑے میکوں۔ اچھا، لکا۔ لڳدا ہے 1.5 لکھ ہے بخار۔ ہاں، بس بخار۔ رات ٻہوں تیز بخار ہئی نور فاطمہ کوں، تے ہݨ ہک دوائی گھدی سے۔ ݙٹھے وے کتنا میرے کریاڑ کھنڈا پئے کپڑیاں دا۔ ٻالیں دے کپڑے ایݙے تے اُݙے تھئے پن۔ اے ݙیکھے وردیاں کݙوکݨیاں جو پائن تھیاں، انہیں کوں ایہو کرݨے، سیٹ کرݨے سارے۔ حالی تیاری کرݨی ہے، ساکوں مغرب اتھائیں تھی ونڄݨی ہے اڄ۔ تے فیضو گھن ہے سبزی، فیضو گھن ہے سبزی آلو مٹر۔ تے آکھیے سی ویندیاں ویندیاں تاں شام تھی ویسی، ساکوں روٹی کھا کے چلو اتھاں لڳے ڄلسوں۔ اُݙو دروازہ تاں بند کر، وت مہارانی والا۔ تے او تھوڑا تھوم ہی رلاوݨا ہاسے۔ تھوڑا تھوم میں رلا گھدے تے فیضو دا حالی حصہ پئے تھیا۔ توں سبزی چھل گھن تے میں ذری ٻاہروں ویورز کوں ݙکھائی آواں۔ تھوم ذرا رلائی ویندے ہیں اتھائیں۔ توں کیوں اتے چڑھیا ٻیٹھا ہیں؟ لہہ آ تلے آ۔ موسم بالکل ݙیہدے پئے وے صاف ہے، لیکن ٹھنڈ ہے۔ سویر نال تاں ٻہوں زیادہ سردی ہئی، تے ہݨ بالکل کائنی۔ اے تھوڑا ہک اساں پاݨی اتھاں سٹے تے نرم جگہ تھئی ہے، تے ول جیڑھا نا اساں تھوم رلائے اتھاں، اے میں رلائے، اے وی میں رلا سٹے۔ اے ݙیہدے پئے وے، اے جا پئی ہے، اے فیضو رلیسی اتھاں۔ اتھاں فیضو رلیسی۔ تے آہدا تاں اے فیضو اُݙو وصل رلاؤں، لیکن بجلی مہانگی ہے۔ وت حالی سوچ اچ کھڑے سے، پہلے حالی ایہو تھوم رلا سٹیے سے فی الحال۔ توں ٻاہروں نکل آئیں۔ یار، کنڈی نہ لا، کنڈی کھول۔ نہ تیکوں گرمی تھئی کھڑی ہے، قمیض لائی کھڑیں توں۔ کہیں the phone ہے؟ اوئی کوں ولا ٹھڈ تے ولا کڈھ آیا ہوا تے نوری کوں۔ سبزی کپ گھنو، میں تکھے تکھے سٹ گھناں، چولہا جیڑھا ہے۔ اے شاید کاٹھی چروائی نے، جیڑھی پئی ہے اتھے۔ تے اے چولہا میں ٻلینی ہاں اتھے، روٹی شوٹی اتھے پکا گھندی ہاں۔ ہݨ ہوا تے نکل آئی، بخار کولوں ٻلدی ٻیٹھی ہیں توں، ݙیکھاں۔ ٹوپی دا پواویں اچھا، اللہ دی۔ نی جو پیندی ٹوپی میں پوائی ہے، ݙے کپڑے ݙے کیڑھے چا پاتے نے، میں موٹے کپڑے پوائن، او والا لہا کے ول اے پا ٻیٹھی ہے کپڑے۔ نولی آئی، نولی، میں ݙیکھی، نولی، نولی کوں بغال ݙیو ٻیٹے، منی نولی کوں آئے، منی نولی کوں بغال ݙیو ٻیٹے، ملو۔ اللہ پاٹوں جا، باقی مرضی جا۔ میں پیار کریندی پئی آں۔ اوئے اوئے، اے ہک ہک داݨا پیسے نال آیا پئے۔ چوکھے کڈھیے وے۔ جلدی جلدی کڈھ گھنو، اتوں ٹائم چوکھا بچدا پیا، اذاناں آندیاں پن پیشی دیاں۔ ولا کھاوݨا پکاوݨا اے، ولا گھر ڄلݨے سے کیا ٹائم تھی ویسی ویندے ویندے۔ ڄلݨا دا گھر ہی تے اللہ دے بندے، بھاویں 12 وڄے رات دے ڄلوں گھر ہے۔ ڄلݨا دا گھر ہی تے کوئی تسلی دے پکاؤ، کھاؤ، تسلی۔ نور فاطمہ ہی مٹر چھلیندی ٻیٹھی ہے، ہیں؟ بھلا اُݙو والے منگݨ آوے نے۔ کݙو والے؟ اُݙو دے تاں گھر نال ٻیٹھے۔ ابا، جتنا کہیں کوں ݙیو، کوئی ڳالھ نہیں۔ اچھا، کئی ٹافیاں میں دیاں، 5، 10 روپے دیاں ٹافیاں گھن کے ونڈا چھوڑوں۔ جمعہ ݙو ٻالیں دی سکول دی چھٹی تھیوݨ والی ہے، کئی ٹافیاں گھنو چا، اللہ دے ناں دیاں، کئی ونڈو چا۔ روزانہ میں خواب ݙیہدی آں۔ روزانہ ویورز میں خواب ݙیہدی آں، عجیب عجیب خواب ݙیہدی آں، میکوں سمجھ نہیں لڳدی۔ ٻہوں ہی گندے گندے خواب آندن میکوں، پتہ نہیں۔ کہیں ویلے کہیں کوں مویا ݙیہدی آں، کہیں ویلے اپݨے ٻالیں کوں ݙیہدی آں، کہیں ویلے کیویں ݙیہدی آں، کوئی سمجھ نہیں آندی۔ ہاں، میں ویڈیو بݨا، رمان، امان۔ 2 منٹ چپ کر بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ Welcome کرتے ہیں جی آپ کو بانو لائیو ولاگ میں۔ تو اور جہاں بھی میرے بہن بھائی جہاں بھی رہیں، ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو، تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ تو آپ تمام لوگوں سے یہی گزارش ہے، ہماری ویڈیو کو پورا واچ کیا کریں پلیز۔ تو ہݨ میں ذرا تاں تہاکوں سرائیکی ݙسیندی ہاں، میں کجھ برتن پئے ہن پئے گھر دے وچ، اوہی میں دھوتن، دھو کے کجھ کمرہ صاف کیتے، صاف صفائی کیتی میں گھر دی۔ تے فیضو آ کے روٹی شوٹی دی پکا کے کھا کے پچھے لڳے۔ تے اساں بھلا شام دا روانہ تھی ویسوں گھر۔ خالی چھوٹے موٹے جیڑھے کم ہن، مسئلے مسائل گھریں دے ہن، او کرݨے پئے ہن، کر کے ولا جیڑھا نا اساں شام دا گھر ول ویسوں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے ماشاءاللہ ماہ نور فاطمہ وی ݙیہدے پئے وے، جیویں کہ مٹر چھلیندی ٻیٹھی ہے، بخار ہی بہت تیز ہے میری دھی کوں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ اے کیا خیر ہے، توں آپ دے پچھے لڳی ودی۔ اے کپڑے نہیں چینج کریندا، ہک میں کھلو کھاتی۔ ابا، میرا، میرا، میرا۔ کھڑ، کھڑ تو سہی، کھڑ تو سہی۔ کھڑ ہک منٹ، کھڑ۔ چل، کپڑے تبدیل کرے نے کہنا، ݙسا۔ کپڑے تبدیل کرے نے؟ اٹھی، چل کر۔ اٹھی، سارے مٹی مٹی کپڑے کیتی ودے، سارے گند لائی ودے، ݙیکھ آئے۔ سارے کپڑیاں دے۔ چل، کپڑے چینج کر، چل۔ چل، چل۔ اوئے، آپس وچ لڑو نہ۔ تساں تھئے کھڑے وے نکمے ہݨ۔ اے کیاری فیضو دے ذمے لئی آئی میں۔ تے تھوم کجھ کھٹ پیا ہئی، اے والا میں پور سٹیا ہئی تے کھٹ پیا ہئی، اے ݙو پھلیاں گھن آیا ہݨ۔ تے ہک پئی ہئی تھئی۔ پورا نہ تھی ویسی ترائے۔ ہیں؟ اے ݙیکھ لا کے ݙیکھ متاں کہ جوڑ پووے۔ پاݨی دی جا صحیح صحیح رکھ، اے نہ ہووے ولا لیک تھی ونڄے پاݨی۔ اوکوں ٹھیک بݨا۔ توں چھڑتو پھڑتو کم نہ کیتے کر، میں کاوڑ لڳدی ہے چھڑتو پھڑتو کولوں۔ نیل نہر نہیں لڑیندی، پاݨی تاں نہ ونڄے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جا جی کی کیتی بݨا ہوا۔ تلے، تلے کر کے پور۔ ایہا ݙتی ہے ڈاکٹر؟ ہاں، اے ٹیکہ لایا سی؟ ٹیکہ کائنی لایا، ولا بخار نہ ترسی۔ بعد لویساں۔ بخار لتھا تاں کائنی چھوہر کوں، بخار تاں اونویں کھڑے۔ ٻالیں کوں جتنا ہی بخار ہووے، سمجھدے نہیں ڳالھ کوں، کھیݙدے اونویں وت رہندن۔ تے الحمدللہ کھانا شانا کھا گھدے سے۔ تے ماشاءاللہ جے ہݨ جیڑھا نا اساں نماز وی ادا کر گھدی ہے پیشیں دی۔ تے کھانا شانا ہی پکا کے الحمدللہ ٻالیں کوں کھوا گھدے، فیضو وی کھا گھدے، ٻالیں وی کھا گھدے۔ تے ہݨ ٻیٹھی ہاں کرݨ تیاری کہ میں کہ چلو ویڈیو مکمل کر گھنوں، پچھے تیاری کریساں۔ ٻالیں دے کپڑے شپڑے جیڑھے ہن او سمیٹݨے۔ تے ماشاءاللہ ولا جیڑھا نا اساں روانہ تھینے ہیں۔ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 3 دا۔ تے حالی تیاری۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ ویڈیو کوں لائک لازمی کر چھوڑیا کرو۔